بسلاماوي መንገድን ካልኦት አማራጭታትን ቅድመ ክረምቲ ተመዛበልቲ ክምለሱ ምድላዋት ንገብር ኣለና ንውስነው ውሳነውን ህዝባዊ ዕላው ክንገብር ኢና ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ በፖለቲካዊ ራእዮም ምክንያት ካብ መድቦቶም ንዝተባረሩን ካብ መላእ ትግራይ ዝተውጻጹ አመራርሓ አቤት ጽሕፈቶም ተቀቢሎም ፖለቲካዊ ቅልውላው ትግራይ ንምፍታሕ እቲ እንኳ አማራጺ ኩሉ ዝሓቆፈን አሳታፍን ዝኾነ ልዝብ ብምግባር አፈላላይ ብዝሰልጠነ አገባብ ዝፍትሕሉ ብሄራዊ ዋዕላ ክጽዋዕ ይግባእ ተባሂሉ ካብ ዓሲምባ ዲሞክራሲያዊ ፓርቲ ዓዲፓ ዝቐረበ ጻውዒት ንመንግስቲ ኤርትራ ኣብ መወዳእታ ሰራዊት ምልሻ ደቡብ ሱዳን ደቡብ ኢትዮጵያ ሰጊሮም ኣብ ዞባ ጋምቤላ ቢልኩን ዝተባሃለ ሰፊሕ ከባቢ ከም ዝተቆጻጸሩ ተሓቢረሎም سلام أبا كل كرنعت على متركبو تخطاتلت مدبنا زيناتات زعلت برست زينا فليمنا حزر ما نابزر زرام كنسقركم سلامون كالو تمرازتاتن قدمي كرمتي تمزابلت كملسو مدلاوات نقبر لنا نوسنا وسانون نهزب علاو خنقبرينا جنرال تادس ورده جنرال فسا كيدانون توكلتي معراب تግራይ تمالي استزاربو حزب معراب تግራይ اب حسر مكرا منبر كاب جمر ربعي عامتو حليفو لهم بريزيدنت ليتنانت جنرال تادس ورده بpolitiካዊ አራእዮም ምክንያት ካብ መድቦቶም ንዝተባረሩን ካብ መላእ ትግራይ ዝተውጻጹን አመራርሓ አቤት ጽሕፈቶም ተቀቢሎም መዘራሪቦም ፕሬዚደንት ጀነራል ታደሰ ከም ዝበልዎ ትግራይ ንኹሉ አተሓሳሰባ ክትጸውር እንተ ዘይክኢላ ሰላምን ምርጋእን ክህሉ ከም ዘይኽእል ገሊጾም ብፖለቲካዊ እምነቱን አተሓሳሰቡን ጥራሕ ሰብ ዝህደነላ ትግራይ ክንፈቅዳ ይግባእን ዝበሉቶም ፕሬዚደንት ኣብ ሓድነት ተጋሩ ንቕዓ ክፈጥሩ ዝኽእሉ ተርእየታት ከም ዘለው ብምሕባር ሓድነት ብጭርሖ ዘይኮነ ንሓድነት ተጋሩ ጠንቂ ዝኾኑ ኣበራት ብጽንዓት ንምፍታሕ ዝረጋገጽ እዩ ኢሎም بزتفلالي مخنيات أمرار حزبا وردان طابيان كاب زنورو حلافنت ملعال مهيان طقمن مئقادن أبقلك بابتات دماغ كساب موياتنياتاتون كاب مدب سرحام ناي مورار تقبار يفتصمنا اللو زبولو توب أمرارها جزياو من محلال تقرأي نزيز فتصم زلو زي حقاو تقبار تاتو كبلو حاتي تمالوم أب موداتا بريزيدنت تادس وردب مسارات حقنا سرار حنسروع ناي أمرار حام تعراي كساب زقبار ناي مريحنة مايان طقمات أمن كي يقدل نبيرو سبيل سيرفيس حبريت عيبهم اللوم بوليتيكا وقلولاو تقراين مفتاحة انكوان ماراتو كل زحاقفن أساتفن زخوانا للزب بمقار أفلا لاي بالسلطنة أقباب زفتحلو بهراو على كسوع يقباء تباهيل اللو زي حبرت محبر سبيل محبرات تقراي زبوليو بردو حبرت محبرات سبيل محبر سب تقراي وانا وقلولاو بوليتيكا تقراي ملكيتو أبزوز مقلتي وانا وقللو بوليتيكا تግራይ ካብ ዋና حمقه بمخادس عراينا بزيبلون تግራይ ህዝብ ትግራይ ናብ ሓደገኛ ኩነታት የምራሕሎ ክብል ገሊጽሎ ብሄራዊ ሓድነት ኣብ ውሽጥን ኣብ ደገን ዝርከብ ሕብረተሰብና ተሸርሽሩ ናብ ኣዝዩ መሰከፍ ዝበሃል ፖለቲካውን ከባቢያውን ምክፋል የምራሕሎ ዝበለ እቲ ቦርድ ናቀንያቱ ኣብ ጉባኤ ማሕበር ልምዓት ትግራይ ዝተራእዩ ተርእዮ ናብ ዝተሓላለኸ ብርኪ ከየምራሕ ዘለዎ ስኸፍታ ገሊጽሎ ፖለቲካዊ ቅልውላው ትግራይ ንምፍታሕ እቲ እንኳን ማረጽ ኩሉ ዝሓቆፈን አሳታፍን ዝኾነ ልዝብ ብምግባር አፈላላይ ብሰልጠና አገባብ ዝፍትሕሉ ብሄራዊ ዋዕላ ክጽዋዕን ልዝብ ክጅመርን ቦርድ ሕብረት ማሕበራት ሲቪል ማሕበረሰብ ትግራይ ጻውዒት ተቕሪቦሎም ካብ ዓሲምባ ዲሞክራሲያዊ ፓርቲ ዓዴፓ ዝቐረበ ጻውዒት ንመንግስቲ ኤርትራ መንግስቲ ኤርትራ ንዝምድናታት ህዝብታት ኤርትራን ትግራይን ተገዲሱ ብምኽንያት ዝነበረ ኩናት ዝተመዛበለ ህዝቢ ናብቲ ቅድሚ ውግእ 2013 ዝነበሮ ቦታ ምስ ሙሉእ ምሕደሩ ክምለስ ቀጸልቲ ኩሉ መዳያዊ ርክባት ህዝቢ ትግራይን ኤርትራን ክጠናኸር ሰናይ ፍቓዱ ክኸውን እዚ ንምጽናዕ ኣበርቲዑ ክሰርሕ ውድብ ዓሲምባ ዲሞክራሲያዊ ፓርቲ ጸዊዕሎም أب مودعتا بمسارة BBC تزرق حساب سراويت ملشا دو سودان دو إثيوبيا سجيرو أبزوبا غامبيلا بيلكون استفهال السفيح كباب كم سقطات تحبيرهم أتم ملشا أولات حزبا مقصاص حرنة دو سودان كم في تقومو سودان People's Liberation Movement in Opposition بمختل بريزيدنت ريك ماچار زمرحو كوينهم اتزحزو وجزات وانت هاجرم مخانيهم زغلصو زي فصامه ابي احمد نزا هاجر حيزو يصدف كم زلو حدا مرأيا كم زخونه يزغلاز امباركس كبرات تخاتلت مدبنا زيناتات زعلت ابز كم بيتنا سسنا ينعهم سلام نعخ تግራይ